وڃي، اهي پنهنجي پيرن سان، هٿن سان لتاڙي هر ڪوئي موٽي ويندو. ان قبر جي اندر نه ڀاء هلندو، نه چاچو هلندو، نه مامو هلندو، ان قبر جي اندر ڪوئي به نه هلندو. جڏهن ان قبر جي اندر ان کي دفنائي هر ڪوئي موٽي ويندو. الله اڪبر، الله اڪبر. او منهنجا ميٺا! انسان ڪمائيندو آ، پئسو ٺاهيندو آ، مال ٺاهيندو آ، زمين ٺاهيندو آ، قبر جي اندر نه زمين کڻي ويندو، نه مال کڻي ويندو، نه پئسو کڻي ويندو، قبر جي اندر ڪجهه به نه کڻي ويندو. ان قبر جي اندر ڇڏائيندي ته نماز ڇڏائيندي، قبر جي اندر ڇڏائيندو ته قرآن ڇڏائيندو، ان قبر جي اندر ڇڏائيندو ته مصطفيٰ جو درود ڇڏائيندو. سبحان الله بيشڪ سبحان الله. سبحان الله. اهي ملائڪ ان قبر جي اندر جڏهن ان کي دفنائيندا، ٻه اندر قبر جي اندر نوري ملائڪ ايندا. ڇا؟ ٻه اندر قبر ۾ ٿورو زبان سان چئو. نوري ملائڪ ايندا. ان کي اچي پڇندا من ربک ما دينک. جيڪي جنان جيڪي مري ويا قبرن وارا مٽي جو ڍير نه هوڏي ڪچهري ٿي هلي. هاء هاء. تنهنجي ٻولي سنڌي هجي، تنهنجي ٻولي براهوئي هجي، تنهنجي ٻولي انگريزي هجي، تنهنجي ٻولي سرائيڪي هجي، تنهنجي ٻولي پنجابي هجي، پر جيڪڏهن قبر ۾ هلندي اها ٻولي ڳالهائيندي مصطفيٰ جي ٻولي ڳالهائيندي. عربي ٻولي ڳالهائيندي. ان قبر جي اندر جڏهن ملائڪ اٿندا. منهنجا ايندا قبرن جي اندر ملائڪ من ربک ما دينک الله اڪبر جڏهن اهي سوال ڪندا وري وڏي ڳالهه آ بي نمازيء کي بي نمازيء کي گنهگار کي قبر ائين پيڙيندي ڪتابن ڪندا سڄي واري پاسي کٻي هلي ويندو کٻي واري سڄي هلي ويندو ان شخص جون گهڻيون چيخون ڪرنديون.